آپو۔ امام تو آپو سے؟ ہاں۔ واہ جی واہ، گڈ ہو گیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ہوسن تے ول ہوسن۔ جی تو ناظرین، اے اتھے پھیتا چایا وا، الحمدللہ، الحمدللہ، جیسے کہ سب سے پہلے اپنی زمین جیڑی ہے اس وچوں 5 مرلے جیڑی ہے تے اللہ نے نائیں نکلنا پیا، مسجد بناساں۔ مزید خیر اگر اور تقریباً زیادہ بڑی مسجد بنانی ہوئی تے کنال وچ بھاویں بنے، 1.5 کنال وچ بنے، کوئی مسئلہ نہیں۔ لیکن وقتی جیڑا تے 5 مرلے زمین جیڑی ہے، 5 مرلے ویور انشاءاللہ ناپی تولی تے ہن کڈساں۔ تے انشاءاللہ سوچنے سو پٹواری ہے، پٹواری کوئی نہیں، میں آپو پٹواری ہاں۔ میں خود پٹواری، میں آپو ناپ تول سارا سسٹم میں کری کنا الحمدللہ۔ اے سارے سسٹم میں خود کری کنا۔ تے باقی ویور، اے جگہ ناپساں، اے جیڑی مسجد واسطے جگہ کڈساں، اے آلی۔ انشاءاللہ جگہ ناپنے آں۔ 5 مرلے، 37 بائی 37، 37 فٹ، 37 چوں سائیڈوں سے ناپن ہوسی، 37، 37۔ اور کوئی 2-4 انچ وچوں 37 فٹ نے کم کرو تے پوری جیڑا تے 5، 5 مرلے، 5 مرلے بنی گئے سی۔ تے ویسے تقریباً جیڑا تے تقریباً 37 بائی 37، اگر چوں سائیڈوں سے 37، 37 فٹ ناپو نا، چوں سائیڈوں سے 37، 37، تقریباً 5 مرلے سو کوئی تھوڑی جگہ جیڑی تے فالتو نکلنی پئی، تھوڑی جی۔ چلو، فالتو ہوئی، کوئی نہیں مسئلہ۔ تے انشاءاللہ کڈنے آں اللہ نے نائیں سب سے پہلے۔ تے باقی ویور جتھے تک ماڑی آواز پہنچنی پئی، جتنے جتنے ماڑے بھین بھرا تکنے پے، اگر ہوئی سکے، ہوئی سکے، کوشش کرو کہ اللہ نے گھر میں مسجد نی انشاءاللہ جگہ کڈی ہے، تینی کی خالی جگہ کڈی ہے، مسجد ہی بناساں۔ اور تساں بھیناں بھرا نے تعاون نی ضرورت ہے، سارے بھین بھرا تعاون کرو، انشاءاللہ اتھے مسجد بھی کڈساں اور پانی نے بور ایک بھی کرانا میں، تو او بھی ہوئی سکے تساں تعاون ضرور کرو ماڑے نال، ٹھیک ہے؟ کہ جیسے کہ تساں کی پتہ ہے، اے اللہ نے گھر بنانا بہت ضروری ہے، اور پانی بھی بہت ضروری، پانی بھی ساڑا کوئی نہیں ہے بالکل۔ تے سارے بھیناں بھراں اگے ریکویسٹ ہے، جتھے تک ماڑی یہ ویڈیو پہنچنی پئی، جتھے تک ماڑی آواز یہ پہنچنی پئی، سارے بھیناں بھراں اگے ریکویسٹ ہے کہ ہوئی سکنا، جتنا ہوئی سکنا، جتنا ہوئی سکنا، تساں اس چیز وچ حصہ باؤ اپنا اللہ نے گھر وچ، اور پانی وچ بھی حصہ باؤ، پانی بھی کڈاساں انشاءاللہ۔ تے باقی ویور انشاءاللہ جگہ ناپنے آں، تے پھر تساں کی دسنے آں انشاءاللہ۔ ویور، اے چیک کرو، دانش جیسے کہ آ رہیا اور صغیر آ رہیا۔ اے چیک کرو، اللہ نے نائیں نی جیڑی جگہ ناپنی سی اساں مسجد آلی، تو اس وچ ہور کوئی بڑا بندہ نہیں آیا، تے اے دانش صاحب آیا۔ بسم اللہ۔ بیٹا دانش، کدھر؟ دانش، کدھر؟ کیا کم کرنا آئے ہو؟ ہیں؟ ادھر کدھر؟ ہیلو، کدھر؟ اے چیک کرو، پھیتا شیتا کھولی سٹیا میں۔ تے باقی ویور انشاءاللہ جگہ ناپنے آں۔ اے تکو جی، میں دانش جگہ ناپنے پیا۔ ادھر آ، صغیر، ادھر آ تو ذرا۔ صغیر، پکڑ ادھر آ۔ اے پھیتا اتھوں پکڑ۔ او اتھے پار جو۔ چھوڑ، دانش بیٹا چھوڑ دے۔ چھوڑ دے، چھوڑ، چھوڑ، چھوڑ۔ اچھا، اچھا۔ پچھے جو لیا رہے۔ 5 مرلے کافی بڑی جگہ ہونی جی، لمبائی بھی اس نی ہوئی 37 فٹ۔ ادھر چل۔ صغیر صاحب، اپر جاؤ۔ اوئے ہوئے، دانش اپر پھیتا لگائی جائے۔ ادھر پیچھے، سیدھا، سیدھا، سیدھا ادھر۔ پیچھے اور پیچھے۔ سیدھا لمبا کر پھیتا۔ تھلے رکھ۔ ایک منٹ جی ویور، بس رکھ سکے کہ میں ایک منٹ۔ دانش بیٹا، ابھی اس کے بٹے لگاؤ، ایسے پتھر لگاؤ، ایسے، یہ پتھر لگاؤ، ایسے ایسے پتھر لگاؤ۔ چھوڑو، پھیتا، پھیتا چھوڑ دو۔ اے تکو جی پٹواری صاحب آیا وا۔ نیڑے آؤ۔ ایسے نشان لانے۔ اٹھے، اٹھے، چھوڑ، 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 چھوڑ۔ اے جو نشان لانے آ، ویور، اے نشان لگی گئے پکا۔ اتھے تھوڑے بٹے ہور دے دو چار۔ دو چار بٹے دیو۔ اے ویور ہوئی گئی۔ انہاں صغیر تا، صغیر جگہ اچھا، ادھر آ، ادھر آ۔ صغیر اتھے رکھ۔ ایتھے ہتھ رکھ۔ یہ جگہ رکھ، ٹھیک ہے۔ دانش بیٹا چھوڑو اس کو۔ چھوڑو، چھوڑو۔ دانش بیٹا چھوڑ دیو۔ چھوڑ، دانے چھوڑ۔ تو تے پکڑ سکی۔ اے علاقہ پورا 5 مرلے جگہ بنتی ہے، کافی بڑی جگہ 5 مرلے۔ اے بٹے لین لگی ہوئی، اے آلی، اور او اپروں بوٹی نے وچ 5 مرلے وی۔ میں سوچیا 5 مرلے جگہ تھوڑی ہونی، لیکن اج نے ناپ تول کیتا، 5 مرلے کافی بڑی جگہ ہونی۔ 5 مرلے جگہ وچ کم سے کم، جس طرح میں ناپ تول کیتا، 5 مرلے جگہ وچ چار کمرے بننے، چار پنج کمرے پکے بننے 5 مرلے وچ، چار، سوہنے چار کمرے بننے۔ 5 مرلے بڑی جگہ ہونی ہے، یعنی کہ 5-6 مرلے چنگا سیٹ بننا مکان۔ اے مسجد جگہ کڈی چھڑی ہے ویور۔ ہاں جی صغیر صاحب، اتھے کیا بناساں؟ مسجد۔ مسجد۔ امام کون ہوسی مسجد نا؟ آپو ہوسی۔ امام تو آپو ہوسیں؟ واہ جی واہ، گڈ ہو گیا۔ بالکل جی، صغیر صاحب آخنا پیا امام میں آپو ہوساں۔ میں اچھی گل ہے، امام تو آپو ہوئے اگر۔